بارش لگی نا جناب عالیہ۔ ہاں۔ تے او فیر تساں پتہ کہ بن گیا نا بنا جی، استاد جی بڑا افسوس ہے، نیواں نیواں ہوٹل پیا استاد نو، بھائی اتنے دوروں، اتنے دوروں نہ آیا جی، اتھوں جلو نیواں نے۔ السلام علیکم، اللہ اور اس نے پیارے حبیب نے بابرکت ناں توں اج نی ویڈیو نا آغاز کرنے آں۔ پیارے ناظرین، تساں تکنے ہو اپنا پیارا ٹھارا تے میں تساں نا میزبان اسرار احمد، تساں نی خدمت وچ اک نویں ویڈیو نال حاضر ہاں۔ اج جناب عالی صبح صبح میں چلو اج نا جیڑا ولاگ آ شروع کرنے آں تے اپنے بھیناں بھراواں کی دسنے آں، کیونکہ اج سارے سے پہلے تے گل دساں کہ اج الحمدللہ بارش نا موسم بنتا ہوا۔ دعا کرو کہ بارش ہوئے تے کنکاں نا جیڑا سیزن آ تھوڑا، ماشاءاللہ تساں پتہ ہے کہ کنکاں الے رڑیاں وا، سارا کی سسٹم تیار آ، حالی چاہینی آ بارش۔ تے اج بنتا تے بارش نا موسم، تے بارش وی دسی وی نے۔ بہرحال اے کہ دیہاڑی نے معاملات چلو اگے چلی تساں دساں کہ بارش ہونی سی یا نہیں ہونی، اے تے معاملات اگے چلی دساں۔ پر اے کہ اگے نالوں سردی نی نسبت ہے نا، او گھٹ آ، کیاں کہ جیڑا نمبل ہونا نا، اولا سردی تھوڑی زیادہ ہوئی جانی ہے۔ پر اے کہ چڑھائی آلے موسم نی سردی تھوڑی گھٹ ہونی ہے۔ تے بقایا اج نا جیڑا ولاگ آ، او ہن ہوئی گیا شروع ساڑا۔ تے ہن چلنا آ بازار، بازار چلی تے فیر تساں دساں اج نا خوبصورت ولاگ۔ صبح صبح میں چلو اپنے جیڑے اک دو کم سے او مکائی نا۔ کافی دفعہ دسیا سی کہ میں اپنے جیڑے کم ہے نا، اے ککڑ کبوتر رکھے دے، شوق نال جیڑی چیزاں رکھیاں وا، انہیں صبح صبح تکو سنو تے فیر اس تے بعد اپنے کم کرو، ویڈیو لاوی۔ تے پہلے آ کے میں پئی گیا سا بازار کم، میں او مکائی چھوڑ، رواج ٹرنا سا، اٹھ وٹ ٹائم لا سا۔ اب کہا کہ چلو ہن چلنے اگے بازار، تے بازار چلی تساں دسنے آ خوبصورت ولاگ۔ بازار جانے سے پہلے سوچا میں، چلو اک کپ چاہ نا وی ہونا چاہیے، کیاں کہ تساں پتہ اس سیزن وچ چاہ نا جیڑا ہونا نا مقام، او اپنا ہی ہونا آ۔ اب کہا کہ چاہ نا کپ ہتھے وچ آ، تے میں چلو چاہ پینے آں پہلے، تے فیر اس تے بعد جلنے آں بازار تکیاں کہ ہن بارشاں نیاں نکیاں نکیاں کنیاں وی لگی پیاں۔ تے جے بازار گیا ہے نا، تے اب کہا اس تے پہلے اک دو جیڑے ضروری کم ہے نا، او اگے جلی کرنے آں، فیر دسنے آں کیا کی کم ہے۔ تے ہن جلے آں بازار، نیچے تک لیلے شیلے کھلے ہوئے، تے او وی بارشاں وچ اگے پچھے دوڑنے پے ہن، نکیاں نکیاں کنیاں لگیاں۔ تے ہن چلنے آں بازار، تے بازار چلی تے دسنے آں ولاگ، ولاگ، ولاگ۔ رستے پہنچی آئے آں تے ہن جلنے آں بازار۔ تے پہلے سوچ وچار کیتی ہے کہ جلاں پیدل ہی، تے فیر سوچیا کہ نکی نکی کنیاں بارشاں لگی پیاں، تے میں چلو موٹر سائیکل پر جلنے آں، کوئی پتہ نہیں، واپسی پر بارش ہوئے زیادہ، تے موٹر سائیکل تے بندہ جلدی پہنچی جانا، تساں پتہ، فیر جے پیدل ہو تے فیر کم رولے لائی جانا۔ تے جلنے آں بازار تے تساں دسنے آں اج نا جیڑا ولاگ آ، تے ملنے آں جلی اگے ہن بازار، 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 بازار۔ اس تے پہلے اک کم آ سچ جیڑا ضروری کم آ، جلنے آں جی کم میں نے بارے آں۔ پہلا کم تے اے آ نا کہ اے پے وقار ہورے اسلام آباد، ماڑے جیڑے بڑے بھرا ہے، اے شارٹ الفاظ دسی اوڑو نا۔ انہاں نا اک چارجر گھر رہی گیا سی، انہاں نا اک دوست دے رہیا، او دینا چارجر بازارا وچ، الے او چارجر آ، ماموں ہے ساڑے انہاں نے گھر، اتھوں چاساں چارجر، تے فیر جاساں نانی نے قبرا پر، اس کے بعد قبرا پر نکلی تے فیر جاساں سدھا بازار۔ سردی، موٹر سائیکل زیادہ سردی لگنی ہے، ویسے اتنی کونی ہے، پر موٹر سائیکل پر زیادہ لگنی ہے۔ ہاں جناب عالی، چارجر گھندا ماموں نے گھروں، تے اس کے بعد آیا کہ نانی نے قبرا پر، میں چلو دعا منگنے آں، دعا منگی تے فیر جلے آں بازار۔ تے نکیاں نکیاں کنیاں وی لگیاں، سردی وی کافی زیادہ ہوئی گئی ہے۔ ہن منگنے آں دعا، تے دعا سی بعد فیر جلنے آں مڑی بازار، تے اس کے بعد اگلے سین چیک کرانے آں کیا سسٹم آ، کیا صورت حال ہے۔ تے پہلے منگی گھنے دعا، تے فیر اگے جلنے آں، دعا سی بعد ملنے آں بازار۔ اچھا کری سکنے ہو ساڑی نانی نی قبر ہی۔ تے اس کے بعد اگے اے ساریاں، اے قبرستان آ پورا۔ تے اے ساڑی نانی نی قبر ہے۔ تے اتھا منگی دعا، تے دعا سی بعد ہن جلنے آں بازار۔ جناب عالی پہنچے آں اس وقت سنٹر بازار۔ تے یاسین دکاناں جلنے آں۔ تے اس کے بعد فیر اگلے سین چیک کرانے آں۔ اتھا چھوڑاں چارجر، فیر بھائی اسامہ آئے سن، او گھنی جاسن چارجر۔ تے ہن اتھا جلی تے چھوڑنے آں جناب چارجر، تے اس کے بعد اگلے سین تساں کی اگے چیک کرانے۔ موسم چیک کرو، ماشاءاللہ کافی خوبصورت جیا بنی گیا۔ بارش لگی وی نکی نکی، تے موسم بڑا ہی خوبصورت جیا بنی گیا۔ اے پچھلی سائیڈ والی بالاں نیٹ ہونا سا، کدا کدا ہونا سا، او وقت وقت نی گل ہونی ہے۔ تے بقایا کہ جلے آں، تے فیر اس کے بعد اگلے سین سے چیک کرانے آں۔ چلو جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام جی۔ وعلیکم السلام ورحمۃ۔ بہت لیٹ، بہت لیٹ گیا آیا تے جی۔ میں سوچا ہو کسے کی دیر۔ ایک چیز رہ گئی سی ہے، کافی ٹائم ہو گیا، میں سوچا ہاں میرا ویڈیو بنائی دساں۔ تو کوئی جی دکان اندر ترقی ہوئی گئی، تو کیمرہ لا۔ میں آخنا نا، دکان تھیا گیا جے کیمرہ لایا تے جی۔ ایڈی کیڑی خاص چیز جے کیمرہ لایا تے؟ کوئی تھوڑی جی بھی چیز بہرحال اگر سیفٹی اپنی سیفٹی کیا جی، کیا بہت ضروری ہے۔ اعتبار کوئی نہیں اج کل۔ کوئی نہیں اج کل، تساں پر اعتبار ماڑے پر کوئی نہیں، ہاں۔ کیمرے شیمرے لئی گئے جی۔ چارجر اتھا رکھی اڑیا۔ اے دا ہا چارجر۔ تے ہن بھائی ہور کھڑن نہ کھڑن، می نہیں پتہ آ۔ تے ادھر بھائی آصف چیڑاں شیڑاں دینے پے۔ جیڑا تساں پتہ انڈے شنڈے چلنے آ سردیاں ہی ہونا۔ اے دیکھو، ٹرے شرے بھریاں وا، اے انڈے دیکھو۔ فارمی یہ دے، کیا ریٹ ہے جی انڈیاں نا؟ انڈیاں نا 300 روپیہ۔ ایک انڈے نا بہت نہیں۔ جی؟ ایک انڈے نا؟ ایک انڈے نا تقریباً 25 روپے دینے ہیں۔ اچھا۔ ہاں۔ تے دیسی؟ جیڑا والی تے دوسرا دینے ہیں، وہ دیسی؟ 40 روپے نا۔ دیسی 50 روپے نا کچا انڈا ملنا۔ اللہ۔ ہاں۔ تو 50 روپے، 40 نے حساب مارو کتنے، کتنے اگر سو؟ میں کوئی کڑیاں گھر رکھنی ہو۔ دیو نا جناب۔ 40 نے حساب پر؟ ہاں، دے دیو۔ بس ٹھیک ہے۔ ویڈیو بننی بھی بعد یہ نا ہے، بھائی کون سی ہے؟ پتہ تے بقایا ہن چلو اگا چلنے آں، تے اگا چلی تساں دسنے آں اج نے خوبصورت جے سین۔ تے اج 18 بازاری کم ادھر جانا ہے، باہر بارش بھی لئی ہوئی، او اساں چیک کرانے آں۔ اصلی ویور پتہ تے میں گھٹ اچھنا ہونا، بڑا ٹائم ہوئی گیا۔ پہلے تے میں زیادہ اچھنا ہونا سا لگاتار اتھے، پر اے کہ ہن بہوں گھٹ اچھنا ہونا۔ کیاں اچھنا؟ اے تاں کوئی بھائی ہور دئی گئے مکی اتھے، ہے تھوڑے انڈے چھلو نا، تے میں جلیا باہر چاہ ہی چاہ۔ میں سا میں اچھنا ہونا دکاناں پر۔ میں تے چاہ جاندی۔ میں بھائی، میں بھائی ہور چاہ آنے لگے، میں سا میں دکاناں پر اچھنا ہونا۔ میں پتہ انڈے ادھر رکھو نا جی، تیار کری تے جناب، عوام واسطے وہ بیچنے نے جی۔ تے میں پتہ خالی چاہ پلاساں نا۔ تے میں پتہ میں کیا چاہیے نہیں اندر۔ چھلنے واسطے اتھا کھڑی تے چھلا ہے۔ اتھا کھڑی تے چھلا۔ ہاں، میں پاگل ہویا، شکر بڑا چھلی دے ساں دے انڈے۔ ہاں، جو ہن دے میکی سردی نہیں لگنی، اتھا کھلو باہر اندر کیاں چاہیے؟ سردی، سردی، اتھا تے میں آگ بلی، اتھا کہڑی سردی ہے؟ ایدا پیو تے پتہ لگا۔ میں بانا پیا، میں سمجھ میں تو کونا بنائی نا۔ آئے ادھر کری لو، ادھر کری لو، دیہاڑ پوری اتھا گزری جانی ہے۔ اے تکو جی، اے کیا گیا؟ چھولے، مکھانے، تے شاہی مسالے۔ اے تکو۔ اے باقی سردیاں نی چیزاں نا، ہن انڈے چھلی دیاں تے ہم ہاں، یا گپ لانے سی۔ میں سوچیا مذاق کرنے، چلو ہن چھلی ہونے آں۔ اے کتنے انڈے اس نے پے وے؟ اسے جناب تقریباً کم و بیش 20 انڈے ہوسن۔ 20 انڈے، دو فری۔ 10 انڈے، ایک انڈا فری۔ ادھر روز آفر کونی ہونی سر۔ اللہ۔ ہاں۔ کرنا بھائی، کرنا میں چھلنا بھائی۔ اللہ بھلا کرے، بھائی علی آئی گیا تے چلو ہن انڈے چھلی دینے۔ قسم ہے، میں تے یہ سوچنا تھا بھائی علی ایک انڈا فری آ 20 انڈیاں نال، اے پتہ دینا آفر ہی تھا۔ جی؟ 20 انڈے چھلی دے۔ اج آفر کونی نا۔ 20 انڈے چھلی نا، تے 50 روپے دے، ایک انڈا فری۔ تے انڈا ادھر رکھو۔ نہ، نہ، چھلے کس طرح تکو جی۔ شروع کرو نا جی۔ اے تکو جی، بھائی انڈا چھلی رہے۔ میں آخنا نا۔ او چھلنا پڑی رہیا نا جی۔ رامے رامے چھلو۔ میں چھلنا سو ادھر چھو جی۔ کھانے رہے ہو؟ ادھر۔ اے تکو سارا ادھر انڈا چھلنے دا طریقہ۔ واہ اسرار صاحب، واہ۔ اے ہو گیا، تجربے کار ہو۔ تجربے کار ہو۔ پیڑا بنانے یا انڈا چھلنے؟ نہیں جی۔ چیک کرو۔ انڈا چھلن گیا، سارا آیا مارنے ہو۔ انڈا چھلنے ہونے۔ ہن انشاءاللہ زندگی دی تے کل مڑساں۔ اب گیا کہ جناب عالی، ہن واپسی نی تیاری ہوئی ہے۔ تے بارش نکی نکی لئی ہوئی ہے۔ تے چاہ شاہ پیتی ہے۔ تے ہن جلے آں واپس۔ تے پاپا را بہت دور رہو، نہیں تے میں تساں کی وچ ایڈ کراں اے۔ تے اے آ گیا، کول آئیو، کول آئیو۔ میں ہن جا گھراں تیاری سی تے بھائی ہوراں میں آخیا چلو ویڈیو نال ایڈ کریے تھوڑا جہا۔ السلام علیکم۔ بھائی کیا حال ہے؟ ہاں، کیا حال ہے جناب؟ ٹھیک ہے، صحت؟ اور؟ ٹھیک ہی ہوں۔ آ گیا۔ سردی انجوائے کری رہے ہو؟ سردی انجوائے، سردی ویڈیو بنائی رہے ہیں۔ میں ویڈیو بنائی نا۔ تے ہن جلے آں جناب 18 بازار۔ تے اس کے بعد ملنے ہیں بازار جی۔ جی جناب، تے ہن جلے آں واپس گھر۔ تے تکی سکنے بارشاں نی ماشاءاللہ نکیاں نکیاں کنیاں لئیاں وا۔ تے موٹر سائیکل کرنے سٹارٹ تے پھر جلے آں گھر نے۔ سائیکل بھی انہاں نے تپو کے سجا ہوا۔ موٹر سائیکل سجا، ظاہر گل ہے، گھر نہ جلے یا بازار جلے، موٹر سائیکل رہندے ماڑے دا مارو۔ بھائی کیا موٹر سائیکل مارو، بھائی دا پچھے بھائی نا۔ جلے آں ہن بازار 18 تے اس کے بعد اگلے سین چیک کرانے۔ بس۔ بارش کافی زیادہ لئی بھی ہے۔ ہن نکے نکے کوئی جانے سے سکول چھٹی ہوئی ہے تے اچھنے سے تے آ دتا نے اسے کہ جلے میں چلو اگے موٹر سائیکل آیا، میں اچھو ہن تساں نے یہ بازار ہی چھوڑساں نال تے میں اپنے کم ایک دو کرساں۔ تے بارش کافی زیادہ لئی سی۔ کہڑے سکول پڑھنے ہو جی؟ 18۔ 18؟ تے گھر کہڑی جائے سونے؟ بلاول۔ بلاول؟ جی۔ کدھر پڑھنے ہو تے 18 ابو؟ مدرسہ جی۔ مدرسے پڑھنے ہو تے؟ جی۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ۔ تے بارشیں چھٹی ماری دی جی، کیا وجہ؟ بہی گیو؟ بہی گیا۔ تے بارشیں کیاں آئے ہو؟ پہلے تے میاں بولنا جی۔ بارشیں کی بھرا جانا سا۔ ہاں۔ تے چھٹی منگی نے، تاں گئے۔ اچھا، کسا بھرا جائی رہیا تے؟ دبئی۔ اچھا، اس بار چھٹی منگی تے۔ ہاں۔ بھاپے آخو نا چاہیے جلے، تساں کی نہیں چاہیے۔ پاپا، ایسی ہیں جی۔ کتھوں؟ او ادھر بلاوے، آخنا بدلاں نی کٹائی لائی جی۔ الا، کٹائی؟ آخنا 18 چھوٹی۔ بازار آئی؟ ہاں۔ تے بازار آئی جو گیا سو کی نہیں جاساں؟ ہاں۔ اچھا، پھر ٹھیک ہوئی گیا۔ سردی تھئی کونی؟ سردی تھئی ہے۔ دوئے بھائی کونی گل کرنے جی۔ کدھر گئے؟ ایسا نہ گیا؟ تو دوئے بھرا ہو؟ یہ ہاں۔ اچھا، ٹھیک ہے۔ کتنے سپارے پڑھی رہے ہو؟ سپارے میں کوئی 27 حفظ کرنا۔ تے یا، قاعدہ پڑھنا۔ اچھا، قاعدہ پڑھنے ہو جی، تے سکول؟ سکول جو چوتھی پڑھنا، میں پنجویں۔ اچھا، ماشاءاللہ۔ چلو ٹھیک ہے، ہن ملنے ہیں جی بازار۔ جی بھینو تے بھراؤ، جناب عالی پہنچی چکے ہیں ٹھارہ بازار، تے بھائی جناب نال جوائن ہوئی گئے ساڑے، کیاں کہ اپر کم کرے دکان جلے آ، دودھ آنے ہوتا، یہ گل ہی۔ بالکل یار۔ پہلے میں گیا سا بینک اس ویلے تے پیسے بھی کڈھانے سے آئے سے۔ تے کیا جی، کوئی سائیڈ نہیں، اساں ادھر نکل جلنے ہاں۔ تے بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہی نا؟ اور کنے میں دادیاں۔ تے جو گیا سا اپر بینک پیسے کڈھانے تے بھائی پیسے کڈھانے دینے پے جانے۔ محترم، سر ٹھیک ہی نا؟ اور سناؤ؟ تے پیسے کڈھانے نے بجائے اسے دینے پئی گئے۔ بھائی اصلی ہویا اکاؤنٹ بلاک سا، ہن 50۔ اے ویسے دو درمیانہ جا کم آ، سارا سسٹم چھوڑیا وا۔ تے پھر انہیں پیسے دئی آں، پیسے میں کول کھڑے کونی سے، پر گلفراز لگی گئے اتھے۔ 50 روپیہ ماڑے بھی انہاں دتے ہے۔ تے میں اس مارے نے جیسے بارش لگی سی، میں پیسے بھیجی آ۔ تے پتہ نوٹ نہ نکنا کی ہونا جی، تکو جی میں پورے سنڈو بازار پھریا، ہن ٹھارہ پہنچی گیا۔ تو اور سناؤ جی، بڑے عرصے بعد میں دسے ہو جی۔ ماشاءاللہ۔ السلام علیکم۔ چاچا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ ٹھیک ہی نا؟ بس ٹھیک ٹھاک۔ واہ جی واہ، چرمین ہونا ہوٹل ہے، ادھر چپ جاندے ہو۔ چلو جی، ہن ذرا اگلے سین میں چیک کرانے ہن جی۔ ادھر جلے ادھر۔ میں تکڑا، میں سوچیا اندر جلنا پہ۔ آ تو ملاقات کری جو۔ یار، میں اور پنجاب مارے۔ بھائی منیر کیا حال ہے؟ ٹھیک ہے سر، ٹھیک ہی؟ السلام علیکم بھائی منیر۔ یہ ہاں، کے مالک ہیں۔ ہاں، چیئرمین جی، کیا حال ہے؟ ٹھیک ہو سر، ٹھیک ہی؟ کیا حال ہے؟ ٹھیک ہو سر، ٹھیک ہی؟ اے، تساں نے کیا بنا جی؟ استاد جی، بڑا افسوس ہے، نیواں نیواں ہوٹل پیا، استاد ہوراں میں بھائی اتنے دوروں، اتنے دوروں ہی نہ آیا جی، اتھوں جلو نیواں نیواں ہوٹل آ، نیواں نیواں ہوٹل آ، بھائی ہوراں بھائی آ تے جی، بڑا افسوس ہویا جی۔ کیا؟ بہت اچھی بنا رہے ہیں۔ ہاں۔ ہم کہتے ہیں کہ ان کا کسٹمر میں اضافہ ہو۔ اچھا، اس لیے ہم یہ دکھا رہے ہیں کہ ان کا یہ ہوٹل دکھائیں نا۔ ہوٹل، ہوٹل ہوئی گیا، ماشاءاللہ، نیواں نیواں ہوٹل کھلانا بھائی ہوراں۔ بھائی اور پریشان ہوئی گیا نا، ویڈیو نہ ہویا۔ بھائی صاحب پریشان نہیں ہے، ویسے وہ کیمرے کو دیکھ کر تھوڑا سا خاموش ہو گیا۔ ہاں، گھبرائی گئے، گھبرائی گئے۔ اچھا، اس میں جڑی چیز کنی کنو جلنا مڑی تا۔ چلو۔ دودھ لینا تھا جی، مل جائے گا یا شام کو آئے؟ شام کو۔ اوہو، اتنے دوروں آئے دودھ آنے پر۔ یہ تو کوئی نوٹ کی نہیں ہے جی۔ بھائی دیو نوٹ۔ آئے دے نوٹ۔ بس، خالی پیسے دینے تو آئے سی ہو۔ ہن جلو واپس۔ واپس ہی چلتے ہیں نا، پیسے واپس بقایا بھی دیں گے نا۔ اللہ اچھا ہوندے اندر بقایا دیسن، میں جلو اندر جلساں نا، اندر۔ جناب عالی بھائی دران تک میں گئے ہاں۔ ذائتی ہوئی۔ ذائتی ہے بھائی، ذائتی ہے یہ گل ہی۔ اتنی بارشیں وچ اساں اتنے دور گئے ہاں۔ صحیح بات ہے جی۔ تے دودھ کون لبھا؟ کیا وجہ جی، کیوں لبھا؟ بہت شارٹ ہویا، ٹھارہ زیادہ دودھ استعمال ہونا پیا یا کیا؟ بھائی جان نے سانوں کو بھی دکھائے نا، وہ ہمارے بھائی جان رکے۔ تساں بھائی جان رکے۔ پاپا، اردو نہیں گل کرنی، ساری اپنی زبانیں کرنی ہے تے بارش دسنی ہے، بارش لئی بھی۔ بارش ادھر لگ رہی ہے۔ جوانی تک حالی پائی رہنے، میں ٹھنڈک لئی جلدی۔ جب ہم گھر سے نکلے تو بارش لگی تھی، تب وہ چیز جٹی پیا۔ جٹی نہیں پیا، میں سے بنا یہ گل۔ ہاں۔ تو کو کہ میگی جرسی جی سردی لگنی، تساں لائی بھی کونی، اس بارے دسو میگی۔ میں جڑا ملا ہے، تو جرسی لائی بھی، جڑا پتلی جی لائی ہوئی ہے سردی، اساں لائی ہوئی ہے کونی جی۔ اساں فون آنا جی، دودھ پینے آں۔ او تو میں پتہ ہے دودھ پینے ہو۔ تے بقایا ہے کہ ہن جلے آں واپس گھر۔ اچھا۔ تے ہن بس گھر جلے اگلے چیزاں چیک کراساں۔ صحیح بات۔ پیسے کوئی لبھے چنگا جی، کوئی نظر آئی ہے۔ چلو پھر ڈاکہ لگا لیتے ہیں۔ تے کسا نے تے ماڑے تے نہیں آئے، پھر کسا نے آئے پھر۔ کیا ٹینشن لینی ہے جی؟ ہاں، نہیں، پھر کسا نے پیسے ماڑے مارنے کنے۔ صحیح تے ہن بات۔ اگے جلی ملنے آں تھوڑا۔ جناب یار، چیک کری سکنے ہو، بارش ہلا اپنے پورے زور شور نال لگی ہوئی تھا، ماشاءاللہ کافی خوبصورت جا موسم بنی گیا دے، تکی سکنے ہو ماشاءاللہ۔ ادھر بارشاں نا موسم صحیح بنتا ہوا ادھر۔ کڈی ہن استاد جی، کیا مطلب؟ لے جلو، لے جلو۔ اپنے دے وچ میں ہتھ انہاں مارنا ہونا نا لازمی وچ۔ اے استاد جائی رہیا ہے۔ تے اے آ کہ ہن میں پین لاں اپنی روڈا پر۔ ادھر گلتے ہیں جناب، ادھر لاؤ نا جی، اتنی سردی وچ جناب کوٹ شوٹ لگے۔ بسم اللہ۔ بسم اللہ بند کرو، آواز بھی جائے نا، اسی بند کرو نا، اسی لاؤ نا کوٹا جی۔ اتنی سردی کدھر پھرنے ہو جی؟ اے بارش لگی نا جناب، یہ لیا۔ ہاں۔ تے او پھر تساں پتہ کہ سردی کدھر پھرنے پے ہو جی؟ سردی گیا سے جناب والا، کوئی کھانے پینے سے، کوئی جانے سے، کوئی دودھ شودھ آنے سے، کوئی پہلے بندوبست کری گھنو نا جی، دودھ شودھ آنے نا۔ اے جناب، پھر اسے ٹائم جانے ہونے، سویرے اس لے جانے ہونے کمے پر۔ اللہ۔ تے اج پھر بارش لئی پئی، اس وجہ تو جناب، پھر نہ ادھر کمے گئے۔ اچھا۔ تو میں ہن گھر کی کچھ لیا، کوئی اللہ، دودھ شودھ تے دودھ شودھ نکیاں واسطے۔ بچہ، ہاں، نکیا بچہ واسطے۔ ماشاءاللہ، بارش، دعا کرو جی، زیادہ بارش ہوئے۔ اللہ پاک کرم کرسی تے رحمت نی برسنی پئی نا۔ ہاں، یہ اگر دعا کرو، رحمت ہے، زحمت نہ جائے۔ نہ، نہ، زحمت نہیں بن رہی۔ انشاءاللہ اساں تھوڑے جڑا نا شکریہ ہے نا۔ یہ بھائی نا۔ ادھروں منگنے بھی ہیں، منگنے بھی جڑا، اے تو بالکل یہ گل آیا۔ اس وجہ تو دعا کرنی چاہیے کہ اللہ پاک اپنی رحمت برساؤ۔ اچھا۔ ٹھیک ہے، او فکر بھی ہونی نا تھوڑی، کیونکہ جنہاں نے مکان کچے ہے تو ذرا او پانی اندر جانا، پھر انہیں کی معاملات ہونے، معاملات ہونے۔ ٹھیک ہے۔ تے بارش تیز ہونی بھی میرا جلاں۔ چلو، اللہ خیر کرے تے اگے آؤ، اگے آؤ، اگے آؤ، ذرا اگے آؤ، اللہ یاد کری اگے آؤ۔ اے نال ہی بند کراں نا تے پھر جناب اللہ۔ ہن کیہ تے بند کرے، ہن گھر پہنچی جساں جی۔ چلو، چلو۔ اے اپنی روڈ ہی جی، اے جی ٹی روڈ ہے اپنی۔ نہ، نہ، ہن ماشاءاللہ تو کوئی ہاں، کدا کدا چکڑا ذلیل ہونے ہونے سی، الحمدللہ، ہن تے اے بھی اللہ تعالیٰ نا کرم آ نا جی۔ اے بھی اللہ نا کرم آ، بالکل سر۔ چلو ٹھیک ہے، چلو جی، میں بھی پچھے آیا۔ بھینو تے بھراؤ، اس ویڈیو نا اتھا ہی اینڈ کرنے آں۔ اس دعا نال کہ انشاءاللہ زندگی وفا کیتی۔ تے کل ایک سوہنی جی ویڈیو نال ملاقات ہوسی، کیونکہ بارش کافی زیادہ ہوئی ہے۔ تے ہن تساں اجازت چاہنے آں۔ تے انشاءاللہ زندگی وفا کیتی تے کل ویڈیو اگلی ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔